السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في درس جديد من سلسلة دروس تعلم الويندوز للمبتدئين. درس اليوم سوف يكون حول les timers. ما معنى un timer؟ Un timer exécute un traitement en tâche de fond d'une fenêtre ou d'un projet. Dans cet exemple, on va afficher leur système. أي un timer هو كود نستعمله مثلا لا يظهر للمستعمل. فمثلا هنا عندنا مثال الساعة. عند إنشاء حقل الساعة لا تمشي، تبقى ثابتة. ولجعل الساعة تمشي نستعمل ان تايمر. فمثلا هنا الساعة تمشي، هنا عند الضغط على زر arrêter الساعة تقف، وعند الضغط على زر démarrer تقوم الساعة بالمشي. سوف نذهب إلى الكود ونلاحظ كيف الإعلان عن تايمر. فمثلا هنا في الكود arrêter سوف نذهب أولا إلى الكود démarrer ثم نذهب إلى الكود arrêter. الكود تايمر 6 أعلنا عن تايمر 6 وأعطيناه البارامتر la procédure affiche heure. سوف نذهب إلى هذه la procédure. هي بروسيدور سهلة بما أنها هو الحقل يساوي heure system، أي نضع heure system، ولكن بما أننا هنا نضع time system سوف نعطيه بارامتر la procédure affiche heure والزمن 100 ميلي سكوند أي ثانية، وهنا رقم تايمر. يمكننا استعمال العديد من التايمر في نافذة أو في مشروع، وذلك يمكن تسميتهم تايمر 1 2 3 4 إلى آخره. فهنا سوف تقوم بتحديد حقل الساعة كل ثانية. ولكي نوقف التايمر نضع الدالة فان تايمر سيستم. فهو بسيط وأظن أن الجميع قد فهم. هنا الوقت يمشي، وهنا arrêter الوقت يقف، هنا démarrer، هنا arrêter. درس اليوم هو عن تايب سيستم. والدرس القادم سوف نذهب إلى لتريد، وهو نفس الشيء بالنسبة للتايمر ولكن يختلف قليلا. ما معنى لتريد؟ لتريد أي يمكننا إجراء حسابات، أو يمكننا أن نذهب لقراءة الزيميل ولكن نستعمل لتريد في الفون دون فينيتر، أي لا يؤثر على استعمال المستخدم. فمثلا هنا عندنا حقل ان كونتور، وهنا نريد نضع المينوتري، أي هنا أعطينا تريد إكزيكوت، دالة تريد إكزيكوت مون تريد أعطيناه اسم هذا لو تريد، تريد نورمال هو بارامتر، وهنا انكريمونتي وهي لا بروسيدور التي سوف يستعملها لتريد. سوف نذهب إلى هذه البروسيدور نلاحظ انكريمونتي وهي une procédure كما تعلمنا في لي بوك إي تان نونتي كونتور أي الحقل يساوي 1
واستعملنا البنية الشرطية بوغ إي إتيغال 1 5000 كونتور إتيغال إي. هنا لا جوج أي للظهيرة الظهيرة تمدد في لا جوج. ننفذ على بركة الله. نلاحظ كونتور يساوي صفر. هنا عندما أضغط على تريد نلاحظ أنه سوف يقوم بزيادة واحد كل مرة إلى غاية 5000. ولكن لتريد يمكننا أن نستعمل البرنامج دون انقطاع، فسوف أوريكم في مثال نلاحظ. ويمكننا أغيتي أي نحبس لتخيل. هنا نفس الشيء، أعطيه une valeur maximum ولو كونتور نلاحظ. فمثلا هنا لو أعطيته 100 عندما يصل إلى 100 يقف. ولإيقاف لتخيط تخيط أغيت نستعمل الدالة تخيط أغيت. سوف أشرح لتخيط. فمثلا هنا نضع ان ليبيلي نعطيه هنا من نوع نيميريك. هنا نضع زر. فمثلا نعلن عن متغير اي إيتا نونتي. نضع اون بوكل اي بلس بلس. هنا نضع هذا الحقل يسمى هذا الحقل. فمثلا يظهر سوف نعطيه لون مثلا هكذا. أعطيه اسم مثلا لي كونتور. نعود إلى كود زر. تساوي نسميها كونتور مثلا. نلاحظ أننا إذا لم نسجل النافذة لا يعطينا كومبليتاسيون دبليو لونجاج لا يساعدنا. هنا مثلا ليب كونتور. ننفذ على بركة الله. نلاحظ هنا يقوم بزيادة الكونتور كل بواحد، ولكن لا يمكننا التحكم في النافذة لأننا لم نستعمل لتخيط، فلا بوكل تبقى ثابتة بدون إلى ما لا نهاية. ولذلك يجب استعمال انتخيد. لاستعمال انتخيد سوف نضع هذا الكود في بروسيدور كرونو. مثلا نذهب إلى البروسيدور. يمكننا أن نعلن عن تخيل مباشرة من هذا التخيل
كل ثانية démarrer immédiatement. نلاحظ أنه وقع خطأ. هنا نزيد multitâche أي نزيد الكونتور كل ثانية، أي il incrémente chaque seconde. 100 جزء بالمئة أي كل ثانية. ولإعلان تخيد نذهب إلى البوطون تخيد. هنا نضع à l'infini أو le nombre de fois. هنا نضع infini ونشغل البرنامج. نلاحظ هنا سوف يقوم كل ثانية بإضافة واحد، ولكن يمكنني التحكم في النافذة، يمكنني إغلاق النافذة أو أي شيء آخر. وإذا لم أستعمل لتخيد فهو لن يعطيني ضمان للتحكم في النافذة، ولكن هذه الخاصية لا يمكننا إيقاف لتخيد، ولذلك نستعمل هنا نستعمل هذا ونستعمل في زر البوطون. سوف نحذف كرونو دالة كرونو ونكتب تخيد يكزيكيوت، نعطي اسم يعني مثلا كونتور، أي اسم تريدونه، أي نوع من التخيد، التخيد نورمال. وهنا نعطيه لا بروسيدور الدالة وهي كرونو. ننفذ، نلاحظ نفس الشيء. مثلا لو نريد إيقاف هذا نضع بوطون أغيتي مثلا، أغيتي أي تخيد أغات اسم التخيد نو دو تخيد كونتور. نشغل واحد اثنان، هنا أغات يقف تخيد، هنا يعيد التخيد، هنا أغت. يمكننا أيضا وضع تخيد بوز، تخيد reprend etc. توجد العديد من الدالات تخيد. تخيد arrête, attend signal, attend un signal, envoie signal, تخيد état, تخيد execute, تخيد fin, تخيد mode, تخيد pause, تخيد priorité et تخيد reprend. هذا فيما يخص التخيد، وأظن أن يكون الشرح مفهوم، وفي حصة قادمة إن شاء الله.